Welcome ناظرين مون کي ٽيليفون لائين تي جوائن ڪيو آهي سينئر رهنما، سينئر سياستدان، سينيٽر رهي چڪا آهن، پاڪستان پيپلز پارٽي سان انهن جو تعلق آهي، ڊاڪٽر ڪريم خواجه صاحب مون سان گڏ آهن. ڊاڪٽر صاحب توهان کي welcome چئون ٿا پنهنجي پروگرام ۾. Thank you sir مھرباني. ڊاڪٽر صاحب اسيمبليون ڊسمبر ۾ تحليل ڪرڻ ٿا وڃن هڪڙو ڪرائسز ته آهي پنهنجي جڳهه تي سياستدان ويهي ڪري مسئلي جو حل ڳولهيندا آهن تمام اهم ليگي رهنمائن جو صدر سان به ملاقات ٿي آ صدر ملڻ به ويو آ عمران خان سان ڪو رستو ڪڍيو وڃي جنهن سان سسٽم بچي جمهوريت مضبوط ٿئي پارليامينٽ فنڪشنل هجي ڇا چوندؤ؟ هاڻي اهو اسان جو جو موقف اهو آهي ته اليڪشن جيڪو آهي سو آگسٽ سيپٽمبر ۾ ٿيندي پنهنجو نيڪسٽ ايئر باقي هاڻي عمران خان جلسا ڪري جلوس ڪري جيڪو ان جي مرضي آهي وڃي ڪري باقي بحران وحران ڪون ٿيندا ڪجهه به هي رڳو لاهور ۾ ويهي ڪري بيان بازي پيو ڪري ۽ ڪندو اڳتي به باقي جيڪي ماڻهو هئا جن هن کي پيدا ڪيو، اهو به هاڻي تتر بتر ٿي ويا آهن، هي به هاڻي تتر بتر هن جي پارٽي ٿيڻ پئي وڃي. صحيح. سو ڪجهه ڪونه ٿيڻو آهي، مڙئي چوندا آهن ٻلي جي خواب ۾ چيچڙا، عمران خان جي خواب ۾ به اهي ئي چيزون آهن. ڊاڪٽر صاحب 8 مهينا گذري ويا آهن، توهان به عوام کي ڪو رليف ته ڪونه ڏيو، ناڪام ٿيا آهيو. سائين عوام کي رليف لاء اسين لڳا پيا آهيون انٽرنيشنلي ۽ نيشنلي مسئلو آهي ته پاڪستان تي جيڪي پاڪستان ۾ انهن ماڻهن جا جيڪي ڪارناما آهن اهي اهڙا آهن جيڪي نه اسين بيان ڪري سگهون ٿا هو ته بيان ڪن پيا انٽرنيشنلي جيڪي قوتون آهن طاقتون آهن بس هاڻي ملڪ کي هلائڻو آهي وڌيڪ هاڻي ڪجهه تبصرو اسين نٿا ڪري سگهون. سر ته خوفزده ڇو آ P D M ۽ peoples party جيڪڏهن ارلي اليڪشن ٿين ٿا عمران خان جي پاپولارٽي آ مقبوليت آ ان کان خوفزده آهيو يا توهان پاڻ چئو ٿا ته ڪجهه اسان ڪري وڃون ڇا جي ڪري اٺن مهينن ۾ اسان ڪجهه نه ڪري ويا آهيون جڏهن سڀاڻي اليڪشن ۾ وڃون ته اسان کي ڪجهه ڏسڻ جي لاء تيار هجي ڇا جي ڪري عمران خان جي 4 سالن جي تڪليف هاڻي ماڻهن کي ياد ناهي هاڻي هنن اٺن مهينن جي تڪليف انهن کي ياد آ. عمران خان جي پاپولرٽي يا جيڪي اگر ان کي ووٽ ملندا ته سينٽرل پنجاب ۾ ملندا سائوٿ پنجاب ۾ ڪون ملندا جو ڪي پي ۾ به جيڪو آهي سو 49 ۽ 50 وارو ريشو وڃي بچيو آهي سنڌ بلوچستان ۾ ته آهي ڪون ان جي گنجائش سو اسان ڇو خوفزده آهيون ان سان. ڊاڪٽر صاحب پولرائيزيشن جي سياست آ توهان کي خبر آ ڊويزن وڏي آ تمام توهان ايڪسپيرينسڊ آهيو توهان جي جماعت ايڪسپيرينسڊ آ توهان جي جماعت بار بار اقتدار ۾ رهي آ نون ليگ به وارا به ايڪسپيرينسڊ آهن توهان بار بار اقتدار ۾ توهان کي اقتدار جي ڊائنامڪس جي خبر آهي هڪ طرف عمران خان زور ٿو لڳائي ته مان اقتدار ۾ اچان، ٻي طرف توهان ڪوشش ٿا ڪيو ته اسان پنهنجي اقتدار کي پرولانگ ڪيون. عوام ڪونهي، عوام جي عوامي مسائلز تي ڪا سنجيدگي نظر نه ٿي اچي. عوام ۾ سنجيدگي آهي پر ان کي ڊي پوليٽيڪلائيز ڪيو ويو آهي. پاڪستان جي قوتن جي طرفان شروع کان وٺي ڪري. ڏسو نه ڳالهه ٻڌو جڏهن 1940 جي قرارداد لاهور ۾ پاس ٿئي هئي هن ته هڪ مهيني کان پوء دهلي ۾ هڪڙو مسلمان جيڪي به هئا جيڪي جن چاهيو پئي ته سيپريشن يا پارٽيشن نه ٿئي اهو چون ٿا ته اجتماع جيڪو آهي سو 1940 لاهور کان وڌيڪ هو. الله بخش سومري وارن ڪيو هو، سڄي هندستان مان ماڻهو آيا هئا، پر پوء پاڪستان وري به ٺهي ويو. سو هاڻ پاپولرٽي جو ڪو پيمانو ڪونهي، ٺيڪ آهي نه، ڪي ڇا آهي ڇا نه آهي. هتي ته ڊبيٽس الائي ڪجهه ٿي سگهن ٿيون. پر منهنجي چوڻ جو مطلب. ڊاڪٽر صاحب توهان کي پاڻ خبر آهي ته توهان چئو ٿا عمران خان صرف سينٽرل پنجاب اور ڪي پي ڪي ۾ آ ڪجهه پاڪيٽس اٿس اهي چون ٿا توهان صرف سنڌ تائين محدود آ وري سڀ ماڻهو هتي انٽليڪچوئلز اهي چون ٿا نواز شريف به پنجاب تائين آهي ڪا نيشنل ليڊرشپ نيشنل پارٽي هاڻي ملڪ جي اندر ڪونه رهي آهي نه ان مان ته اهو ثابت ٿئي ٿو. برصغير جي پاليٽڪس بدقسمتي سان ڪانگريس 1885 ۾ شروع ٿئي هئي جيڪا نيشنل پارٽي هئي پوء برٽش جيڪي هئا برٽش انڊيا ۾ ڪنگس پارٽيون ٺاهي ويون ان وقت ۽ تقسيم در تقسيم ڪئي وئي اسان جي نيشنل پارٽي هئي. پر ان کي جيڪو تقسيم در تقسيم ڪري ريجنل ليول تي ۽ لوڪل ليولز تائين وٺي ويا آهن اسٽيبلشمينٽ، سو ان جو خميزو ته پاڪستان ڀڳتي پئي. صحيح وڏي مهرباني ڊاڪٽر صاحب توهان ٽائيم ڏنو. ناظرين مون ٽيليفون لائين پي جوائن ڪيا هي سينئر رهنما سينئر سياستدان پاڪستان مسلم ليگ نون ڪي M N A doctor Samina Matloob صاحبه ميري ساٿ هين ڊاڪٽر صاحبه مين آپ ڪو ويلڪم ڪرتا هون اپني شو مين. Thank you جي. دسمبر بڙا اهم مهينا هي آپ ڪو پتا هي عمران خان اسيمبليان تحليل ڪرني جا رهي هين يعني ڪي اسيمبليون سي باهر آئين گي اور گورنمينٽس ختم ايڪ بڙا ڪرائسس تو هوگا ڪيونڪه ملڪ ڪو رياست ڪو معيشت ڪو ايڪ تو سياست سي آپ ڪو پتا هي ڪي ملڪ ڪي اندر ايڪ بحران هي دوسري طرف معيشت بهتر نهين هي تيسري طرف عمران خان استعفيٰ the ڪي چلي جاتي هين اسيمبليون ڪو توڙ ديتي هين تو اس سي تو ايڪ بحران تو پيدا هوگا ڊاڪٽر صاحبه. اگر اس مين ڪوئي شڪ نهين اگر عمران خان صاحب ني ملڪ ڪي ليي يهي ڪجھ سوچ رکها هي تو ڦر تو جو 4 سال مين يي ڪرتي آئي هين ابهي تڪ يي سلسله چل رها هي تو يي تو چلتا هي رهي گا باقي الله تعالي انشاء الله مالڪ هي اس ملڪ ڪا اور وو خود هي حفاظت ڪري گا بهرحال سياسي بحران اور معاشي بحران ڪا آپس مين گهرا تعلق هي يي دونون چيزين انٽر لنڪ هين هماري دونون چيزون ڪا بحران هونا مناسب نهين پر امن هونگي حالات سياسي اور معاشي ڦر هي معاشي بهتري آتي هي اور هم مين تو اميد رکتي هون ڪي خان صاحب ايسا نهين ڪرين گي ڪيونڪه وو ان ڪي ليي بهي بهتر نهين هي ملڪ ڪي ليي بهي بهتر نهين هي اور ان ڪي پارٽي ڪي بهت ساري ميمبرز جو هي وو بهي نهين چاهتي ان ڪي بهي اختلافي راء پائي جاتي هي آج تو ان ڪي پاس حڪومت هي ڪي پي ڪي ڪي اور پنجاب ڪي جو يي اپني هاٿون سي اپني حڪومت ڪو توڙين گي تو آني والي ڪل ڪس ني ديکي پتا نهين وو يي والي پوزيشن لي پائين گي يا نهين لي پائين گي ديکي جي آج تو ان ڪي هاٿ مين هي هر گيم هر چيز آني والي ڪل ڪو تو ڪوئي نهين ديک آيا پتا نهين يي حاصل ڪر سڪتي هين يا نهين ڪر سڪتي تو ايسي گيمبلنگ ڪرني ڪا تو ڪوئي فائده نهين اور ڦر آپ سب سي پهلي آپ اپني پارٽي ڪي لوگون سي اپني الائنس سي مشوره ڪرتي اس ڪي بعد اناؤنس ڪرتي ابهي تو سپٽمبر مين انهون ني ڪها هي ڪي مين صلاح مشوري ڪي بعد ڊيٽ دون گا اسمبليان توڙني ڪي ابهي اسمبليان توڙني ڪي ڪوئي ڊيٽ نهين the. آپ ويسي آپ ايڪ سياسي جماعت هين بڙي پراني سياسي جماعت هين تجربيگار سياسي پيپلز پارٽي سياسي جماعت هي پنجاب ڪي اندر آپ ڪو يعني ڪي ايڪ ميجارٽي هي اب آپ خوف زده ڪيون هين اليڪشن سي اگر تين چار مهيني پهلي اليڪشن هو جاتا هي تو اس مين ڪيا قباحت هي اس مين ڪيا هي اگر ملڪ ڪي ليي اگر اليڪشن تين چار مهيني پهلي هو جائين. نهين اگر ايڪ چيز اپني مطلوبه ٽنيور پي پوري پي هو تو اس مين ڪيا مضائقه هي اس مين خوفزده هوني والي تو ڪوئي بات نهين هي اگر هم چاهتي هين ڪي ٽنيور پورا هو وو تو خان صاحب ڪو بهي پتا هونا چاهيي ڪي ٽنيور پورا هونا چاهيي ڪل ڪلا اگر يه حڪومت مين آ جاتي هين تو انهين بهي پتا هو ڪي انهون ني ٽنيور پورا ڪرنا هي اور ڦر نئي اليڪشن ڪي طرف جانا هي هم بهي چاهتي هين ٽنيور پورا هو اور اليڪشن ڪي طرف جائين تو اس مين خوفزده والي هوني والي تو ڪوئي بات هي ئي نهين، خان صاحب تو ڀول جائين ڪي ڪوئي بهي خوفزده هي ان سي، ان ڪي گدڙ ڀڀڪيون سي اور شور شرابي سي ڪوئي بهي نهين خوفزده، يه تو اسي طرح کڙا ڪرتي رهتي هين. ميان صاحب جس طرح آپ ڪي ايم اين ايز ڪهه رهي هين آپ ڪي قيادت ڪهه رهي هي ڪي جنوري سي پهلي يعني ڪي وو آ جائين گي آپ ڪو لگ رها هي ڪي ميان صاحب آني آ رهي هين اور ميان صاحب آگي اليڪشن ڪو ليڊ ڪرين گي. انشاء الله الله ني چاها تو هم پر اميد هين اور بڙي شدت سي انتظار ڪر رهي هين ڪي وو جلد از جلد هماري درميان مين هو اور بڙي حڪمت عملي ڪي ساٿ اپني پارٽي ڪو سنڀالين اور ملڪي معاملات ڪو آگي لي ڪي چلين جيسي ڪي انهون ني پهلي اپني ملڪ 13 سي 18 تڪ ڪي گورنمينٽ ڪو سنڀالا، حڪومت ڪو سنڀالا، ملڪ ڪو ترقي ڪي راستي پي ڊالا اور بڙي بڙي منصوبون پي عمل درآمد ڪيا. हम तो चाहते हैं कि भी अब वो आए और हमें अपनी एक खूबसूरत और इंटेलिजेंट आरा से महसूस करें। बड़ी मेहरबानी आपने टाइम दिया। नाज़रीन, इन सां गॾु इजाज़त, अल्लाह हाफ़िज़।